फरियाद वको करबला की ढेर ستړیا حسین آد حسین متمیانو نندی دوری زده مدینہ دے شاعر دیائی دی دوری زده قدیمہ مدینہ دے دی دوری زده قدیمہ مدینہ دے خدایا چیرتا مسافر سکینہ دے گیشواری دسمول نخلو سکڑالی خدایا گیشواری دسمول نخلو سکڑالی خدایا یا ستڑی مورد سکینہ ویلی سندا دے ما ودنا مرور ورورت سشوی یا پسل گیو بی بستڑی خل خانا دے چوک دغا کو مومی روتا سویا روشا چوک دغا کو مومی روتا سویا روشا یا تو سپرلی نن پچو خالی بانڈا دے یا پسرو لاسو نامی جوڑی دار بدار یما یا دسی ویر دے لکائی خی جنازہ دے چوک دورور ود جمو تا جوڑی خدایا یا چوک دورور ود جمو تا جوڑی خدایا یا مود براخی ورورا چشوی مو گلا دے یا صدی دورید شی نوی جامع وقسم وڑو جلکیو پسار بکری وقسم یا دما پزرد حسین بلبل شی یا سیدی دوری جوا چوکی گریبان ہوئی اندا غیدوت مدینہ ود سکینہ پسارنی بکراوا کلی جمی خوی غستاولی وی پوڑو گوی گوی گیشواری وی